فیض محمد بلوچ ءِ زند ءُ ازم ءِ سہمی بار۔ چہ بلوچی گشندہانی ردا فیض محمد بلوچ ءِ مزنیں نامے۔ آئی ءِ طرز نگاری ءِ دروشم بے مٹ ءُ بے درور بوتگ۔ آئی ءِ طرز نگاری ءُ سازچینی ءَ تمبورگ داں گڈی سیمسراں سر کتگ۔ زہیروک فیض محمد بلوچ ءِ پجار جوڑ بوتگ۔ عشقیہ ءُ رزمیہ ءِ لچہ کاری ءِ داستان زہیروک ءِ رنگ داتگ ءُ گوشتگ انتی۔ تاسکیں بچانی مرگ گران انت، اے سوت جتی ءُ وتی جاگہی بنائینت۔ کراچی یونیورسٹی ءِ پروفیسر رمضان بامری فیض محمد بلوچ ءِ راجی ءُ قومی ہدمت ءِ سرا گوشیت کہ بلوچستان ءِ حکومت ءِ نیمگا واجہ فیض محمد ءِ درگتا مراگش ہچبر دارگ نہ بوتگ۔ البتہ ایرانی حکومت ءَ فیض محمد بلوچ ءِ ہدمت یاد کتگ انت ءُ دو ہاں سئے مراگشی ایر کتگ۔ اے مراگش ایران ءِ شہر ایرانشاہ، چابہار ءُ راسک ءَ برجم دارگ بوتگ انت۔ اے بہر ءِ تہا نور محمد نورل، استاد ستار بلوچ ءُ عزیز بلوچ ءَ را ایران ءَ وش اتک گوشتگ اتنت۔ اشانی ویزا ہم اتکگ اتنت، بلے سیمینار ءِ تہا شریداری نہ کتش۔ واجہ عبداللہ بلوچ ادارہ ثقافت ءِ ڈائریکٹر وہد پہ وہد بلوچستان ءِ بلوچی ءُ براہوئی گشندہاناں شالا لوٹائینتگ ءُ وڑ وڑیں مراگش برجم داشتگ۔ آ گوشیت کہ ناکو فیض محمد بلوچ ءَ ءُ مرید بلیدئی ءَ بلوچ ءِ ثقافت، دود ءُ ربیدگ زندگ ءُ رژنا کتگ انت۔ ءُ باز بژن ءِ ہمراہی ءَ گوشیت کہ ما اے گشندہانی پجار نوکیں پدریچ ءَ نہ کنائینتگ ءُ نا مراگشی رنگ ءَ مراگش ءُ سینمار برجم داشتگ۔ ریڈیو اسٹیشن ءِ ڈائریکٹر بشیر بلوچ ءَ وت فیض محمد بلوچ ءِ گوشتگیں سوت ءُ داستانانی ریکارڈنگ یکجاہ کتگ انت۔ انگت ریڈیو اسٹیشن ءِ تہا ہست انت، بلے اسلام آباد ءِ راجی مڈی جاہ ءِ تہا آئی ءِ کسہ ءُ داستان نہ چتگ ءُ یک جاگہ نہ کتگ انت، چمشکا بژن زانگ بیت۔ نور محمد نورل، عزیز بلوچ، محمد شفیع بلوچ، ستار بلوچ، جاڑک ریکی، سبزل سامگی، نور ہان بزنجو، عارف بلوچ، رمضان زیری، رمضان ٹاپی، مراد پارکوہی، اختر چنال، رحیم بلوچ، رحیم بخش ناز، بشیر بلوچ۔ بلوچستان ءِ دگہ گشندہانی گشندہی ءَ کئے سرپد نہ انت؟ چہ فیض محمد بلوچ ءِ درگت ءَ وہدے نور محمد نورل ءَ گوں تران بوت، گڑا واجہ ءَ گوشت کہ فیض محمد بلوچ مئے استادانی ردا ہوار انت ءُ یک مزنیں استادے بوتگ۔ من چہ واجہ ءَ باز در برتگ۔ وہدے من اولی سرا شال ءَ اتکگاں، گڑا واجہ ءَ وتی لوگا منا برتگ ءُ اودا گیشتریں گشندہ ءُ مہمان ناکو فیض محمد ءِ گورا اتکگ انت۔ ناکو فیض محمد بلوچ یک پہکدل ءُ وشروئیں انسانے بوتگ۔ یکے اگاں گوں وتی ازم ءَ مہر بکنت، آئی ءَ گوں ہر کس ءَ مہر بیت۔ آئی ءَ گوں ساز ءُ زیمر ءُ طرز نگاری ءَ سک مہر بوتگ ءُ سکیں ساپ دلیں مردمے بوتگ۔ آئی ءِ نندگ ءُ پاد آیگ گوں سنگتی ءَ بندوک بوتگ انت۔ ٹاؤن ہال کوئٹہ نیب ءِ دورہ ءِ تہا فیض محمد بلوچ ءِ سربراہی ءَ یک مزنیں مراگشے برجم دارگ بوتگ ات۔ فیض محمد بلوچ ءَ اولی برا کہ چشیں مزنیں مراگشے ءَ نور محمد نورل ءِ پجار کنائینت۔ ہمودا میر گل ہان نصیر ءَ گوں دچار کپیت۔ آئی ءَ اے گشندہ باز دلبڈی دات۔ فیض محمد بلوچ ءَ دو سیر کتگ۔ ہیر محمد، نور محمد، تاج محمد تاجل آئی ءِ چک انت۔ تاج محمد تاجل ءُ ہیر محمد ریڈیو اسٹیشن ءِ گوما بوت انت۔ چو کہ نور محمد اے روچاں کراچی نادراہجاہ ءِ در ءِ نگہبان بزاں کہ گیٹ کیپر ءُ وارڈا ہم کارا انت۔ ایشی ءَ ہم وتی پت فیض محمد ءِ رندگیری ءِ جہد کت۔ بلے لہتے سوت، لیلہ ءُ لیلا، ایشی ءِ گوشگ ءَ ماہر ات ءُ ایشی ءِ گوشگ ءَ گشندہی ءِ تہا اول ات۔ اے سوت ءِ گوشگ ءَ ایشی ءَ طرز نگاری ءِ تہا دنز کت، بزاں کہ مشہور بوت۔ طرز نگاری ءُ گشندہی زندگ کت۔ بلے ایشی ءِ ہاندان ءَ اے اناگہ ءَ نہ چارت۔ ہاندان ءِ گیشتریں مردم کسم پرسی ءِ زند گوازینگ ءَ اتنت۔ تاج محمد ءَ را ریڈیو پاکستان ءِ تہا نوکری ءِ واستہ داشتگ اتش۔ بلے 2014 ءَ آ زبردستی چہ ریڈیو ءَ در کنگ بوت۔ مئے نوکیں پدریچ مئے اے مزنیں ازمکار ءُ گشندہاں نہ زان انت ءُ سرپد ہم نہ انت۔ ہماہاں کہ مئے دود ءُ ربیدگ زندگ کرتگ ءُ زندگ ناں بلکہ سرجمیں دنیا ءَ پجارش کناہینتگ۔ حکومت بلوچستان ءِ نیمگ ءَ محفل ءُ مراگش رنگ رنگے سمبہینگ بنت۔ آہانی تہا ناچ ءُ صحبت ہم بیت، بلے ہماہاں کہ دود ءُ ربیدگ گوں ازمکاری ءَ زندگ کتگ انت، نہ آہانی نام گرگ بیت و نہ کہ آہانی زند ءِ بابت ءَ چیزے دانک دیما آرگ بیت۔ داں مرچیگ ءَ آہانی ہاندان درد و گماں گوں زند ءَ گوازینگا انت۔ ما آہانی سوت ءَ گوش داریں و پہر کنیں، بلے پہ آہاں نہ چیزے کنیں و نہ کنگ ءِ جہد کنیں۔ فیض محمد بلوچ ءِ لہتیں مشہوریں سوت کہ آہاں ما مرچی ہم گوں شوق ءَ گوش داریں۔ تئی صورت ءِ زیباہی من گرپتاراں، رنگاں مچار دوستی مکن، مجنوں مبی دیوانگ دل، اے ناز و حسن ءِ والا، دل منی برتگ لالا، کشتا منا گلا، اے باگ ءِ بلبلا، پاری چدا گل گوستگ، مسکت ءِ مہرک تئی محبت ءَ گاراں۔ اولی سپ ءِ مزنیں گشندہ ناکو فیض محمد بلوچ 6 مئی 1980 ماں شال ءَ اے کوڑہیں امروز ءَ یلہ کنت و وتی مقیمی جاہ ءَ روت۔ آئی ءِ وش و دلکشیں سوتاں مرچی ہم فیض محمد بلوچ طرزنگاری و گشندہی ءِ دنیا زندگ کتگ۔ ما وتی ازمکاراں بایدیں بیہال مکنیں و آہانی زند و ازمکاری ءَ وتی ند و قلمانی سر ءَ زیباہی بکنیں۔ وتی ازمکارانی یات کنگ ءِ شرتریں رہبند ہمیش انت، دانکہ مئے ربیدگ آیوکیں پدریچ ءِ واستا پش بکپیت۔ اے ہمے ند و قلم انت کہ تئی گوستناک ءَ پہازیت و نوکیں پدریچ ءَ سر کنت۔ بلوچستان و بلوچی زبان زندگ بات۔ من امیت کناں کہ ناکو فیض محمد بلوچ ءِ زند و ازم ءِ بابت ءَ شما سرپد بوت ئے۔ و گیشتریں ویڈیو ءِ واستا لائک بکنے، شیئر بکنے، کمنٹس بکنے و گھنٹی ءِ نشان ءَ بے ہال مکنے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ شمئے کستر صابر رحیم، اللہ ءِ۔